خواجہِ خواجگاہ کی بڑی شان ہے، سبحان اللہ، کہ خواجہِ خواجگاہ کی بڑی شان ہے، 800 سال سے خواجہ سلطان ہے، خواجہِ خواجگاہ کی بڑی شان ہے، 800 سال سے خواجہ سلطان ہے، اور ہم سے اپنا ہی ایک گھر سنبھلتا نہیں، ہم سے اپنا ایک گھر سنبھلتا نہیں، ان کا بات جلانا بڑی بات ہے، ہم سے اپنا ایک سنبھلتا نہیں، ان کا بات جلانا بڑی بات ہے، تصویر محمد ہے چہرہ میرے خواجہ کا، تصویر محمد ہے چہرہ میرے خواجہ کا، اور کعبہ ہے فقیروں کا، کعبہ ہے فقیروں کا، روزہ میرے خواجہ کا، کعبہ ہے فقیروں کا، روزہ میرے خواجہ کا، اور پھولائے ہے جنت سے، خوشبو ہے مدینے کی، پھولائے ہے جنت سے، خوشبو ہے مدینے کی، خوشبو ہے مدینے کی، گونگا ہے فرشتوں نے، گونگا ہے فرشتوں نے، صحرا میرے خواجہ کا، تصویر محمد ہے چہرہ میرے خواجہ کا، کعبہ ہے فقیروں کا، روزہ میرے خواجہ کا، اور شادی میرے خواجہ کی، اس شان سے ہوتی ہے شادی میرے خواجہ کی، اس شان سے ہوتی ہے شادی میرے خواجہ کی، اس شان سے ہوتی ہے کہ آیا ہے مدینے سے، آیا ہے مدینے سے، سہرا میرے خواجہ کا، آیا ہے مدینے سے، روزہ میرے خواجہ کا، اور جس کو نہ یقین آئے، واہ واہ،
अजमेर चला जाए जिसको न यकीन आए, अजमेर चला आए जिसको न यकीन आए, अजमेर चला आए बटता है यहाँ घर घर, सदका मेरे ख्वाजा का तस्वीर मुहम्मद है, चेहरा मेरे ख्वाजा का है फकीरों का, मेरे ख्वाजा देखो तो सखावत में क्या शान है ख्वाजा की, देखो तो सखावत में क्या शान है ख्वाजा की, देखो तो सखावत में क्या शान है ख्वाजा की। अकेले नहीं खाते ख्वाजा का जो सत्ता है ना, हम अकेले नहीं खाते। शायर फरमाते हैं कि देखो तो सखावत में क्या शान है ख्वाजा की, खाते हैं शहनशाह खाते हैं शहनशाही, सदका मेरे ख्वाजा का खाते हैं शहनशाही, सदका मेरे ख्वाजा का तस्वीर मुहम्मद है, चेहरा मेरे ख्वाजा का है फकीरों का।